بسم الله الرحمن الرحيم الحمد لله الحمد لله الذي أورث الجنة من عباده من كان تقيا وأعد النار لمن عصاه وكان أولى بها صليا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في ربوبيته وألوهيته وأشهد أن محمدا عبده ورسوله القائل كل أمتي يدخلون الجنة إلا من أبى قيل من يأبى يا رسول الله قال من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى رواه البخاري عن أبي هريرة وعلى آله وصحبه ومن سلك نهجه القويم ومن اهتدى بهديه إلى يوم الدين أما بعد أيها الأحبة في الله في كل مكان جالا لونك إن ور ربي جت والجالا ور إسلام ما أفرك ولتنك أني بؤاته دنيا قبض ركوف بل أو إسين قبض debu bela isin kabdu jajama fi famfama farrab sama isin kabdu gutu obsine wajin de majiru bakarabbi sikay marat assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh tole erga asgenne matadureen arra irraha soyna jenne hawi kamnu jannata rabbi kenati ganda warri obsegalu ganda warri obsegalu hawa nafse isa jala demu irra obs hadoitu isati namatte tarkan facchu irra obs way tafar famelle mirqanen fagatin way tafan famelle rifatela fajalan tarin warra obsa wa bis sabri wal yaqini tunalu al imamatu fi ddini obsa fi yaqinan imamumman dina ke satti argamte jede ulama ni islama namni obsan qodamne qiyada hakan godatu namni yaqinan qabnelle qiyada hakan godatu gandawarra obse qoppa hisan gandawarra yaqinati qoppa hisan mal akka inni hasae mal akka inni tae enutu isake sagala wajjin turra arrabaki yalle irratti rabbi hayyise قلبي تسن اللي أساها يسو أول لنمك إيتنا التنوامي ربي كين نجل وعلا أعوذ بالله من الشيطان الرجيم والله يدعو إلى دار السلام والله يدعو إلى دار السلام والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء الى صراط مستقيم نما تكون هن كن للمن ربي كنا كوتا غرغن دنا غيا جچون نما مر والغه هدايه امون ما هغو بيچا كن رب سبحانه وتعالى ويهدي من يشاء الى صراط مستقيم دعوان دي ما غه غرچن كن بور غه دالچن كن لافا غه جبان هن كن دوري سغه هي سي سغه دوري سنن كن فيتا ادم للم ربي غرغن دنا غات تكوتان مروم والغه هدايه ام ربنا ما هغو بيچا كن هدايه قجلم مين اللي مسيد ربي تتديمو اذني ارغچو افر ربي دوبچو متى اس ربي بيچا وتي كفو عقيده توحيده فرتو جنته ربي كنا لا اله الا الله توحيد جچون مقتدى جت لا اله الا الله اسيتنا ربنا ما هو بتشاكن هدونا ما نما اسلام نجن لا اله الا الله اسام هدي اني اساك ستي ترى في ظلمي في كجبا في وان في همان غوغويده حركات دبد لا اله الا الله المؤمن توتا وردار اخرات في قباه ربي دبچون خيرت اججون بدر ادوغون هوا نفسه جلدمون الرب في جنينني اي بينما دبچو ابو حسين انا ما غراچه سو ابو في ساء كل ربي ملنا ما ارغو ابو اي بي ما او في ملي اي بي امبا ارغو ابو دان
bishan gari dhuge hiddi la ilaha illallahu isani damen haga samawata dai tutti dagaide kananite dararan sa amara irra galajira lalte argita mu'mintota ka qur'ana qarau ka somu ka salatu ka khairi tajaju ka darajibu ka zulmi jibu ka tesuma lama fsadihin darafte tu itachin gorre ka yo daga hijira ka haga isin ja aso jijira tutti wa idha ra'aita alladhina yakhuduna fi ayatina fa'arid anhum hatta yakhudu fi hadithin ghayri biraka كوني ورا أبساتي ورا صبريتي يقول جل وعلا والعصر إن الإنسان لفي خسر قوتمت إلمنما زمن عصري جاء مكانا ككتلي أنجد ربي سبحانه وتعالى يوكا فردي صلاة عصري كجاء مكانا ككتلي أنجد ربي سبحانه إسابيت جمع ككتنم نسانجر وأنجد تنجرو إسابيت جمع ككتنم نجد ربي ننجرو in gafata murab uma ufike sawan fidin kakata asuri dan kakadde je darab yo ka zamanan kakadde gutumatti ilmo nama hongo ke sajirti je darab subhanahu wa ta'ala gutumatti fitan adam hongo ke sajirti je darab illa alladhina amanu warra imana haqiqa amani male imana duga imana modelisti imama wani namarra mulqam ka qur'ana wani masjidati isani tarafi zulmi jahiliya fi ada yahuda fi nasara mana toyatte kanamiti iman haqiqa iman gaf at sa'ata ama at isa amante atif namni araramtan atif rabbi araramtan iman gaf at isa amante yo sultan ni sitkenname gada'ati bi yabulchitu harre warabe sere e fi yayin araramtu iman haqiqa imana duga imana onne teke sa qubate qalbin tante itin barede qalbin barennan sayin jasada keti jasani ke gutun jala qajele imana yo ati qur'ana qaratu yo ati qur'ana qaratu quran ke shu kanau yo rabbi dubatamu qalbin tante sodatu imana kanamit imana masurre walin bulbul kanu kanamit ka imana guya cada mul kanu kana miti ka guya du amul kanne wetin braite dacha nu kana miti imanu ma isahimata albe bani adamin cirru qabanne oli gaddem nu kana miti yo namni wanu gode sabaru da dabnu kana miti yo namni nurra ejete sabaru da dabnu kana miti yo matan babadan nu bawnu qabsu da dabnu kana miti namni huji ku gurda hadana gau kabu alu bayu foftu magada gana namagadoti namni huji kana arka kabu imana kana warra amane je da rabbi subhanahu wa ta'ala warra imana kana amane je da rabbi إيمان جتشون إيمان ربه مسني إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم تك وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا لما وعلى ربهم يتوكلون صدي الذين يقيمون الصلاة أفر ومما رزقناهم ينفقون شن اولئك هم المؤمنون حقا ربنا نمهم سجر شيخ سي يا ربي تقسي قد بيو كنامت المؤمنون كان الرادو بتشوف دمو دند الرادو بتشوف دمو دار السلام كمؤمن تون كونغلن اولئك هم المؤمنون حقا يا ربي مؤمن تو تجچون جدا ربين كينا ام بدبتم هدوتنا چقس جدينو تيما چقسا اسمرت الذين اذا ذكر الله وجلت قلوبهم تو تيو ان دبتم قلبي نساني صدا تو جدا رب سبحانه وتعالى متى اولين قبتن جدا وانو دن جدا انا مالين من مرتين ور ملكي تجچو تي هذا جدا اي بي اسات كشم گدي فتا جدا ففأنباء أي بي أنباء تهدك الراجب تكرمان دالا في أنباء تكيشو جدا أنت وفي قدو تنان قدو جدا نما أسو أي بي قدو أبو تأنباء تقود بطومي تي مؤمنتون توبى لمن شغلت عيبه عن عيوب الناس نما أي بي إساء أي بي أنباء أغرى إساء أوجي تجنة الجرى جدا رسول ربي عليه الصلاة والسلام ورا اي بي ام با ارغودا ابي مؤمنتوني ورا يو اني دوباتامو قلبي لساني صدا دبلتو جي ربي يو ايانت يا اتقرامو قران لساني شو كانو جي ربي ايمان لساني دبلتو ايانت يا جي ربي
Karsayo ayat irratti gadi jiidu irruma gadi jigee bira taruu kanaa miti. Karsayo Qur'aan rabbi hadithan rasuula rabbi himamu darti zulmiin qalbii isaa to'attee homaa sahuu dhabee bishaanuma siidaa irratti jigete irra gadi jigee bira taruu ka bakka dhiiftatti ittiin deebine kanaa miti. Galgala nama rabbi bariisaa ka bira bariisaa nama rabbi galgala nama bira isa kanaa miti. Warra yoo ayaan tiyya isaanitti qaramtu iimaana isaanii dabaltu jedha rabbi warri daarussalaam hin qubachuu hedu isaan kana daarussalaam. Ganda nagayaati. Ganda namni achi osoo of amanu kulli waan ceemamuu fi jibbamuutii fi kulli waan dhir'u jedhamu irra. Ganda sani ganda hedduun namaa isa dagate hagoon ammoo isa quba qabu sani. الذين وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون ورنفسه أفيتت إركتانيتي ورنما ربهم تين كبيروتت إركتانيتي ورن إركنت يسيه ربنا أنجل إجل إركنتين ربنا تات سبحانه وتعالى يا رب إركنتين تهي ربك يوم ورن إركنت يسيه إركنا جل أن تدعين إيهو ست إركنت يتين أنت يسيه ورن أنجل إجل رب سبحانه وتعالى سدي الذين يقيمون الصلاة سدي كنا ولين والرحل كان يقول يا صلاة أبا تجد ربي سبحانه وتعالى صلاة روحك أبوت صلاة دوتومتي صلاة إسي كيس أبا تنبري لك وتنيمتي صلاة إسي كيس أبا تنبري الأقل فتنيمتي صلاة إسي كيس أبا تنبري ومن إسابت إيادة تنيمتي صلاة إسي كيس أبا تنبري mootiikii yafuula dura jira jedhanii waan kadhatamuu qabu kadhatanii waan maganfatamuu qabu warra maganfatu salaata ruuxa qabu salaata khushuu'aa fi xumaaniinaa qabu wamimmaa razaqnaahum yunfiquun horii an harka isaanii kaahe irra fuula kiyya barbaadaaf jecha warra baasanii kennani jedha mu'mintoonni ulaa'ika hum lmu'minuuna haqqa mu'mintoonni dhugaa isaan kana jedha rabbi subhaanahu wataaala awsaafa tana lakkaahi qabatamatti jijjiiri hujiidhaan yoo isii qabatamatti jijjiirte ila kuno rabbi ragaa bahe mu'minni haqaa isa tahu ulaa'ika hum lmu'minuuna haqqa lahum darajaatun cinda rabbihim erga isaan mu'mintoota haqaa tayan darajaa adda addaattu rabbi bira isaanii jira araaramakiyya isaaniif jira jedha rabbi subhaanahu wataaala ورزقهم كريم رزقي هيري إسان نبيرة تنياتن هيري ويمتو هيري ألفاتو هيري كبجمتو هيري مئات أجبا كأرغان أجبا نئما دنيا بيچا كيو أرغاهو حتناو نئما جنتا أرغان لين مئان لين إسا كيسا توليتك أباما فالله رزقي دنيا رزقي دنيا واني أرغاهو نتايا واني مئاهون أرغاهو فولين كبو أما في الجنة أرغافي mi'aan leen keessa wali qabama yaaqi nyaataniyoo irraa bayan kana dur nyaanne nuti hin deebisinaa jedhan kullamaa ruziquu minhaa min thamarati rizqan qaaluu haadha alladhii ruziqnaa min qabl kana dura nyaanne nurraa deebisaa jedhan jee rabbiin keenna subhaanahu wataaala wa utuu bihi mutashaabiha isaanitti wal fakkaate malee ka dur nyaatan ittiin dhufne jedha rabbi akka ittiin deebine ka dur nyaatan jedha rabbi subhaanahu wataaala mu'mintoota jechuun isaan kana asirratti haa dachaanu ikhwa yoo asirratti dachaane daarussalaamiin qe'ee irraa dubbachuu hinnu kanatu yoo rabbi fedhe ganda keenna waan taheefi ikhwa walcasri inna linsaana lafii khusrin illa alladhiina aamanuu warra amani malee wacamilu saalixaat iimaanaa fi camalli saalihini walqabatee deema addaani nafu ayatoota rabbii tana guutuu banteeyo at ilaaltu iimaanaa fi camalli saalixni walqabatee wajjiyaa'a addaani nafu mutalaazimaan amantee yoo badii dhalayde eennu maqaanke osoon amantee yoo badii dhalayde eennu maqaanke amala saaliha dhiifte osoon amanin khayri yoo dhalayde eennu maqaanke cutim tabiha fi dunya asumatti nyaatta malee aakhira fuula rabbiiti homaan kajeeltu ammaa in aamanta aslaxta amalak amantee dalagaa kan kee tolchite taanaan maasha allah هما رب سرنا بربادتو يؤس سني إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن
فلنحيينه حياة طيبة أكنا تفكر يا أخي إيمانا في أمل الصالح والكبتية ديما ساقوا أداني نفو ساقوا الكبتية ديما أداني نفو كناف يوك دي وعمل الصالحات وتواصوا بالحق وتواصوا بالحق والربك ولدت أفين حق وليدام توحيد وليدام إسلام ما وليدام الأعمار مؤقتة زمني قدمي كبا زمني داندا كبا قطرو ان دنيا جرتني قطرو سوتو كاتي اسلام ما امانه توحيد امانه اكيدان كل كل امانه ربي برد ربي وجي والتجم ابو امانه ربي ديفتني وان برجل ديم امانه الكوتي يا ربي جدا ملك يسبر جرجاني اجتي يسين لا تغرك يسين دغيا ملك يسين بابا اي قال جداني قلبي انت يسياد كيسدوبك يسيتو يا تاجر جداني إركنت يسيه رب جل والرحقتنا وليلام جل رب سبحانه وتعالى وتواصوا بالصبر وانت كتشم رب تتوامو كان إرت سمودة إرت صبري سيلام والرسبري وليلام جل ندى أفضوب الله لنا آدتنا من أفضوب غرق لي قدوف دي مره قدوفي دينا أوفو ولنقبو واصبر وما صبرك إلا بالله أبسي جل رب نبيك إنا أبسج إني نلو جلاني شج جبينه فصبر قطعت رباعيته فصبر ألقي عليه صلى بني جزور فصبر دل أغانا دل بني جزور إرتي در بني أبس رسول ربي عليه الصلاة والسلام إلا كان إساني فلتمي أبس رسول ربي عليه الصلاة والسلام قل إساني كتمتت أبس رسول ربي عليه الصلاة والسلام كسرت رباعيته فصبر عرفان إسانيك أبسمته أبس رسول ربي عليه الصلاة والسلام أبس والردين أجبات آتي دعاة أبس إسلام قوت أبس كن الندى أمرين أموك أمرين أموك زمن الإيران ياتني أمري قوت ياتاترتني مرون ياتماك اللبا ميتي تيون اسم برقهوك أبس كن الندى من ججيرموك أبرت بورون ججيرموك لحدت فران ججيرموك سك بيت براتين سقطت ججيرة موكاتة إفان دكانت ججيرة موكاتة إنما رب الرائب سأبس مالي جلالا جنيننا يو جنينتن كأنتن ندن اتقلو دار السلام والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم سبحان الله للذين أحسنوا الحسنى وزيادة ولا يرهق وجوههم قتر ولا ذلة أولئك أصحاب الجنة هم فيها خالدون والذين كسبوا السيئات جزاء سيئة بمثلها وترهقهم ذلة ما لهم من الله من عاصم كأنما أغشيت وجوههم قطعا من الليل مظلما أولئك أصحاب النار هم فيها خالدون للذين أحسنوا الحسنى للذين أحسنوا الحسنى ور إيمان أوفي بريت شفته ور دلقاء قسي بريت شفته إساني جنتا في والزيادة دبل الجرجة لرب سبحانه وتعالى دبل لمؤمنتون جنة الرد أرقت مال نجد إيه رسول ربي قافت ميجنان عليه الصلاة والسلام فول ربي آلما ويودا وأجول أجل إيه رسول لكين عليه الصلاة والسلام فول ربي آلما ويجا دا وأجول أجل إيه رسول لعلما عليه الصلاة والسلام إخوتي وأحبتي جبالنا كوبايا ورد في الكتاب الكريم وفي السنة المطهرة أوصاف عديدة للجنة التي أعدها الله سبحانه وتعالى لعباده المتقين ومن هذه الأوصاف نعيم الجنة لا يصاحبه المنقصات والمكدرات التي تصاحب نعيم الدنيا فلا يوجد هم أو حزن في الجنة مكا جنة صفت جنة كتاب ربي كيسة حديث رسول ربي كيسة كأرقم أوصاف نسيئة بايئة هدوسا كيسة
ni iman jannata ta rabbi gabrota ofi warra isa sodatu kopese isittihin sahibu munaghasani munaghasata jechun wan usofet an daban wan usofet an daban usonyata jirannama jalafutan usohaja irranfit annenama jalagalu jannata ke sattin agartu wayo isa sorate warirtu yoka wayo isa sorate barat oitu ka qumse adaba sidabsisu ka dabu dan beloite akamale taatu jannata rabbi ke sattin argetu ya akhi na'am allati tusahibu na'ima ad-dunya wa antum amma dubannakum martinu ni'ima dunyatiti ka sahibu fala yujadu hammun jannata ke satti yani onne siqabatullen argamu wala matasi qabatu len argamu wala huznun yani onnesi qabatu len argamu ya akhi fillah na'am rizqu ahli aljanna kay war jannata jannata kay sattinyatu yatihim bukratan wa ashiya ganama galgala isanitti dufa ganama galgala isanitti dufa yo nyani isanitti dufu dunya ne nurra debi sajadan je rabbi kun ka duniyanne nurra debi sajada war jannata kullama ruziqu minha min thamaratir rizqan qalu hadha alladhi ruziqna min qabl kana duniyanne nurra debi sajadan je wa utu bihi mutashabiha itti wal fakkate dufe made takka ka duniyata ne tin debi ne je rabbin ke na subhanahu wa ta'ala wa ahlul janna war jannata ya'kuluna kullama tashtahihi anfusuhum war ruhin isani fetu هندما أرغتن كنياتم ونياتم كأفتن نأفتن هم بشننن أكفل أنتين إخواني كني نعم جنة ربي كينا كي ست ربين ور إيمان حقيقة أمني دلغا وفي طلفته كبس ور دلغا وفي طلفته ربي والغه ربي نها تاسسو هذا منا كبور جنة كي ست حور الأين جدم تمكان إسي ربي كينا إسي والصفات ننجر قرآن كي ست لو اطلعت واحدة منهن إلى أهل الأرض لأضاءت ما بينهما ولملأتهما ريحا مجأ يو جنتك يستي مؤمنتون فولتنا رسول ربي وانجر عليه الصلاة والسلام لو أن امرأة من أهل الجنة اطلعت إلى أهل الأرض لأضاءت ما بينهما ولملأتهما ريحا usota kitti isi gara warra lafaka nagadi munatte baredum sifuna isi diya bari jiddu laman cufe subhanallah urgan foli isi bari laman jiddu cukala jada rasul rabbi alayhi salatu wassalam subhanallah ilazim nama akamitu mujata nafuda waya obbole sakiye isu makana himu bicha usontahin me of lali me of toya nama akkamtu mucayyo baredum sifula isi diya bari ibsu urgan foli isi diya bari kittisu fuda nama akkakennati nama akkanu matu zulmi mafi tarawofu nama halkan albeq aratabule guyabi yuma chira odu kana akkanamni olin kabanne nama kiranchi bacha ole warra haqa fi haqiqat anta bata tikenne kanan hokkoli jede itikennu kana la wallahi المؤمنون المتقون ور ربي تأمني ربي صداته وعملوا الصالحات دلقاء في طلفته ور كانت ويو مجأيونتو نيتي إسانيتي مجأيونتو نيتي إسانيتي مجأيو ور جنتاتو نجد رسول ربي عليه الصلاة والسلام ولنصيفها على رأسها خير من الدنيا وما فيها نصيف جتون كوريا يوكا غفتا يوكا اندكي يوكا سيمالو كن مرتمو افاني اكنا نواتت وان اسم متت افتو اك متان اسم ملنني اوسو غفتان كوريا متا اسي غباجرو شاشي متا اسي غباجرو guftak fi korea mata isi gubba jiru toyo dunya fi wan dunya ke satte ta he hunda cala je da rasul rabbi alayhi salatu wassalam intalli ko
Korean isin matatti uffattu duniyaan hin jijjiirre. Isin ta akkami? Duubaniiti ennu. Atumti of madaaliiti ilmaami akkanatti. Darussalaam ka'ee nagayaa ka atitti galuuf deemtu kana. Yoo isarraa dubbatu Rasuulli Rabbi alayhi salaatu wassalaam. لَمَوْضِعُ صَوْتِ أَحَدِكُمْ مِنَ الْجَنَّةِ خَيْرٌ مِنَ الدُّنْيَا وَمَا فِيهَا بوتا هلنجين توكو كيساني تاوتو يو جنت الرا دنيا في وان دنيا كيسات تهيهون دجال جد رسول ربي عليه الصلاة والسلام ما الفوتي هلنجين تن تيوات لفكيت تبولي سكي مي هلنجين تي لفكا إلال لفر وان هدم فوتي هلنجين تن تي بوتان هلنگن تنتي إرته تسون جنة الرأسو فوداني دنيا في داني واني سمئين اتقاتفته في لفت باتته تن جدون كني حقسن ججيرو جد رسول ربي عليه الصلاة والسلام كني غندي غندا ات اتما امنتي اكنا في اكسي جدشون انا اتما امنتي اوغو اوم ستي اساغنا ما غلغل قب اويته ربي تورواته ifajeti yanatin din at rabbin jittegal tumale ganda astete ki ma isabaitumit yaqulu sallallahu alayhi wa sallam inna fil jannati ma la aynun ra'at wala udhunun sami'at wala khatara ala qalbi bashar jannatake sajad anabin ken alayhi salatu wa salam wa anta ka'ijin argin وان تكو قرن لغهن وان تكا خاطرنا ما إرّيا انت مؤمن توتا قبّاه جنتك سجر جد رسول ربي عليه الصلاة والسلام يقول سبحانه فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون الله أكبر الله أكبر الله أكبر جزاء بما كانوا يعملون ابونا ما درغوت ياتي نما اولي سال ان ربي هر كاهمتي اولي سال ان هر كان فودي اولي ويوم في الفن هر كان كاهي جدي ربي ما لي مساجد كلن كايكم اردي ربي تنغوتو كين مساجد تويا انا لله وانا اليه راجعون ما ان مسجد اندمو تهيتاته ما ان امامته دبيتاته ما أن هندقى يمنيته تاتي مرايو كتاتو دين ربي تيمتي ما لي إيانسي مساجدة كيسا جنكم ما لهم تنسي ورّي مسجد أنديم تنفول ربي تيت ورّي فندور بني آدم دين محمد الآبة تنكم قدانا بإماما بكا كيسا كان الآبة حواسن إسلاما إيجيني مسجن إيجيني ورّب نمنا الدان ديغا نمبراتو إيجيني إيسا أفتال إسم بودامالتو إسنيات جرن ربي صدادا ربي صدادا اسم دور محمد دون من دين اكاسيتي ديماني اسم دور نبي محمد حواس اجاره اكاسيتي اجاره عليه الصلاه والسلام اسم دور نبي محمد عليه الصلاه والسلام امه ابت اكاسيتي ابداني ذنبي هار منتجعات انتهينا مبتدع مخترع نما ذنبي هار ولا فاكاسه حواس اسلام هو غننتهينا متبع ايتيا اتبع ما انزل اليك كان جدي ربي نبي كنا وان ان سرت بو سجل الديمي الى التكاتي في ملائئ تبراك ان تومي تجدي اذا مبتدعات انتهينا مخترعات ور لفواكاس انتهينا متبعات تيا ور فانا نبي محمد الرامبوني روح انت انت اتشرا سين سوتشوت روتاتي امتك انا بلسيت يالي بدا هنسل بدجدي قديسي قيادة انا تنمال لهو انا الرجل ربي صدقه ربي صدق نرجع للموضوع جزاء بما كانوا يعملون روح تكم بيته والرب بلا اسيد اقول كايمي دسي اجئسي ارى قالت وان اسان كجرى قتات رنتي نيجي لرب سبحانه وتعالى ورى افاجين هل كان يقول يا اساتول تجنبونا اوكي اوكي ركوبلون بلا ايبون ناسو غمتشون جالتا مفجبامون ددربام وففتك ابامون ورى قد جده دينا كيسان سوچو انك افاجته دسي اجي اساوان انا بير اساني جرو نفس انت كم بيتو جد رب سبحانه وتعالى
إخوة علينا أن نتقي الله سبحانه وتعالى. إخوة رب صدقنا أفر من بركي سياتو كان أدبا أبنا رب الرد حواس إسلاما ديقنا كاوين كي نغوتو كبرو رمون كي سديمتو جسمي أفتان أرنا بريتف نكا برك الله بميتي في بييتو أمري الأمو كاتتنا ربي برا أيتاني بيا بكت أكاني وياهن هنجرت أكفا ديهان تاني بيا دنيا تت يوك الإن بيا كاتي ستوك بيا أمباد انت يوك كتا توكو ستوك كتا أمباد تججيرت يوك توكو تديد بيا تكا أيتاك أتي أرغت أما في الآخرة أرغت ملكو تروته دار السلام نبدأته دار البوار. يقول سبحانه يا عبادي إنما هي أعمالكم أحصيها لكم ثم أوفيكم إياها فمن وجد خيرا فليحمد الله ومن وجد غير ذلك فلا يلومن إلا نفسه. قبر وانتيا كانت نجاء رب سبحانه يا قبر وانتيا دلقانتي سن تكال فت بدان جرتو تكتين دلقاتي سن لفت بدان جرتو ولت إسنيك أباجر أنجاء رب سبحانه وتعالى تكتين إفاجتي سن لفت بني ولت إسنيك أباجر برأموك يا ما قوتا اسمي قلتا اسم مرا هو انت الراك التنبيك فما وجد خيرا نمني قافا قلني نبرا إسا قل واني ندل قررت خيري أرقتي فليحمد الله خيرا جل ربي خيرا نمني وان دل قررت خيري أرقتي فليحمد الله ربي أفيها قلت أنفته كونوا مال أرقتا وما وجد غير ذلك دل قررت خيري دوت بالتي تبس به في جهة من ست مئة أتدلي دوتنا فكنا إسيتي ربي مكان أين أجي وما وجد غير ذلك وما وجد شرا من جن ربي الشر مذموم منقوط الرب سنة جبنا جاهليان فتنان شركين شقاقني طبياني كجني وانيون ترتي ظلمين همتي كني كانت تنقون كانت تنقون إسادوبات سميها سيان يو إساد الفنبربولة قدنقن كوني واني أكما كوني قوتون شريئة شري ربين كي نجيبيتي نمني خيري أرغت تنجل إيه مؤمن توتا كي ستي ورى إفاجة إسابد كي ستي وما وجد غير ذلك شر جيتش ربين لبه أفاني مبيكو رب فكينا إسيتي مقا إسي له ربين كينا وان أرغت اللبانو إتنبول لكنا ولهذا كله علينا أن نتقي الله سبحانه نمني وان فقدت ربي ما قال أفوه أبسا جزاكا كيتاتي إسي أردت أفملين ما تكون آلة وان أتيو دنيا جرت فلت جالت أراك أتي وان تهيف جل ربي سبحانه وتعالى هركا كيتو قال جيتو نما تكون ظلم ربي نما تكون ميل ربي مرئيب ونموان إني دلقي هركا قلت كناف مؤمن توني دار السلام دار السلام. يقول صلى الله عليه وسلم إذا صار أهل الجنة إلى الجنة إلى أين يا جماعة؟ إلى الجنة وسيك الذين اتقوا ربهم إلى الجنة الزمراء إلى الجنة من الذين يصابون؟ المتقون وسيك الذين اتقوا ربهم إلى الجنة الزمراء حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم لا إله إلا الله سلام عليكم طبتم فادخلوها خالدين وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. والرسول ربي كم توفما يا أرصات محشر ربي رسات محشر الرايا يكون خلقي هركو في أرقتي يا فريق في الجنة وفريق في السعير
warri deebiin kee tole ilal janna warri ifaajan tantee ta duniyaa jallachuudhaan baduudhaan harkisi bade ilal naar gara ibidda subhaanallah fuundura isaaniillee dildila jahannamtu jira ka maqaan isaa siraata jedhama gaafasillee warra ar'a rabbiin bule irratti cinqaa miti bakka sanitti argita akka hangaasuutti akka bubbeetti akka mil'uu ijaatti akka allaatti akkaan bararuutii fi farda akkaan gudhufuu fi nama akkaan fiiguutitti ka dabru eegasi ummata shunquuqatutu itti aana jedhe rasuli rabbii alayhi salaatu wassalaam ummata shunquuqatutu iyyuu itti aana jedhe ka shunquuqatu kun eessaa dhufe warra yoo duniyaa jiru dalagaan isaa harkaa mammaxaante waattu keessa harkaa bubu'e harkaa daddabde gosa rabbi gabbaruu keessatti rincica jedhamutu isa mudate hin shunquuqata wacala siraaxi kalaaliib siraaxa kanarrallee hookkotu jira jedha rasuli rabbi alayhi salaatu wassalaam ka shawki sacdaan qoree qajimaa fakkaata jedha famukardalun naajin nama garteetiniin ammoo qabdee isiin ibidda jala jiru kanatti gadi gombiftun jira jalli jahannami beeki warra murameen agaa'ibahu jira jedha rasuli rabbi alayhi salaatu wassalaam akkanatti yaa gamatti mu'mintoonni wayta kana fooliin jannata rabbi deemsa waggaa shantamaa afurtamaatitti itti dhufa deemsa waggaa shantamaa afurtamaatitti itti dhufa deemanii wayta isaan qe'ee jannataa bira gayan malaa'ikaan rabbii kennaa salaamun alaykum warra jannata rabbii eegu jedhaan ammoo salaamun alaykum wa ayu tahiyatin haadhihi yaa akhi tahiyya akkamiiti salaama akkamiiti salaamun alaykum nageenya rabbii isinirratti haa jiraatu waa toltanii bareeddanii waan ajaja rabbii fudhattanii ittiin bultaniiniif fadkhuluuha khaalidiin gandi osoon argin isin isa argachuuf xaaruu turtan ila kunoo isa kana achitti dawaama ta'u haala hamiltaniin odduudha jedhaniini akkasi وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين kunoota warri dhufe dachaa ta'e ijoolleen da'oo abbaa isiititti da'oo aadam da'oo hawwaa irraa shayxaan niyaase ilmi faayidaa qabu da'oo abbaatitti gala qophaahee diina abbaa diineffatee diina rabbiin isaa mootiin isaa diina keetii eeggadhu jedheen diineffatee waan kullii keessatti jilbiiffatee waraanaan ofirraa eegee waraanni shayxaanaan ofirraa eegan a'uudhu billaahi minash shayxaanir rajiimiidha ofirraa eegee ilmi sirna qabu intalti sirna qabdu galte kuno mucaa waggaa soddomaa mucayyo waggaa soddomaa dhundhuma jahatama haga abbaa isaanii aadam malkiin isaanii adiidha diinaadha galte kuno ijoolleen nagayaan yaa nama ifaajan si badde dachaa ta'e ijoolleen laale galte ijoolleen kuno qe'ee abbaa isiititti fadkhuluuhaa khaalidiin olduudha jedhaniin haadha achi keessa dawaama ta'u yaaddaniin walcin kun hin jiru misraaciin matooniin dindillaan karra jannataa ka gamaagamanaa jidduun lamaan waggaa afurtama deemsa sanama waan collee yaabbatuuf cinqan tokko hin jiru galte ijoolleen kunoo mucayyoon osoon argin isaan itti amanan sun rabbi himnaan niitii ta'eti jedheeni dhuga omsan sun huuraleeni tan jedhamtu kunoo dhufte am alhamdulillahi alladhi ja'alaka zawji wa ja'alani zawjatak faaruun ka rabbii si dhiirsatii ya'amaniitii ta'e godheeti jettiin kunooti osoo budaan sin nyaatiin dhufteeni osoo xuriin sin tuqin dhufteeni osoon kufin dhufteeni ana haa dhufu jettiini ta isaa rabbi kennellee hin fuudha ta ilma yoo duniyaa jiru ifaajeen isa badee as keessatti qophooytellee isa kanatu fuudha mana ofiitittiillee gala mana ilma badii ka jiruun isa badde ka duuti isa badde ka nyaataa dhugiitiin bobbaa galti isa badde ka inni as keessaa qabullee gurbaa mu'mintoota kanatu dhaala
galeku nu bar qubsiisa rabbiin keenna subhaanahu wa ta'aala narra jaalattanii jedhaan eega itti ol naqe qaaluu maalanaa laa narda waqad acaytanaa maa lam tucti axada min khalqika yaa rabbi waan nama tokkoofun kennin nuu kennite maaf sirraan jaalanne jedhaniin yaquulu subhaanah ألا أعطيكم أفضل من ذلك؟ وان قاتا أرغتني اتقمت دنكنا وان چالو اسيني دبلو ميجي إرمت اسيني كنو جد اوان برا مو أشاقر تربي كنا وتربي آلماتنا من أشتو وان قاتا أرغنكنا وان چالو هنجي راسلة كنا جد مؤمنتون أرغمايو هنجي را وان قاتا أرغنكنا وان چالو جد أنين اين جد إرمت سبحانه أخل عليكم رضواني فلا أسخط عليكم بعده أبدا أنا نين إسن جنتك ستة أرغتان تيو جلالتي يمكتك أنا نوهيتي متي جلالتي إسن يهلل الجساء إسن جالتش إسن جبون أبو جلين سبحانه وتعالى أمريكي يتي إسن جبون أبو أمري إسن جبون أبو إسن تدلل أبو إسن يهلل الجلين رب سبحانه وتعالى هنقفني نئمة جنتها جلال ربي كينا أتنما جلال ربي أرغت الدنيا في آخرة اللي ربنا هتاسسوا إخواننا وبليان كينا ورى ويوما ورى ألفنا ورى سعادة ورى قنياتا ورى حفور إسا دنيا آخرة أرغاه ورى بيروهي إسا ورى سماواتا أرغيفت ورى بيروهي إسا ورى سماواتا أجاف نيانك بطومتي سبحانه وتعالى روحي طيبة ويتجرت اللي إيقدوت اللي ويتجسد أبات اللي روحي طيبة روحتين ربها قول سبحانه وتعالى أحبتي وبليانك إن الإيرا دبرتينا أفيسا أفيسا جباتنا أفيسا من بريد إسن هندقين برين إسن هندقين واندين إسن هندقين دولار إسن هندقين ريال إسن هندقين برين مقا قلتين دين الدنيا جرم بيتان تجير تقوتون سنما ربي تأمن أكس الدين ولتك أبي نمني ناتو سهيمتي ربي سنجد شمالا إجاري نمني كيسا قلو سهيمتي بيتي نمني أبتو سهيمتي هدامي أدام من إجارة بك أبان برا كيسا قلي نيتي بريدا خوري اتباسة فول إمانة تنقلي إسا إرى أجيسان وبرام فوسفني ربي نقرر سيرا إني بريدا إجارتي إرى قلو أبان براء لنقررين أقرر مكينة أبا براتي انترين أقرر خوريك آت ربي مكا اتباسة خوريكي ياف بردنتني مالو كما أكلت فأفليت وما لبست فأبليت وما تصدقت فأمضيت جد رسول ربي صحابي جان عليه الصلاة والسلام خوران تنتي تنياتفت توفته بتجدي توجه ربي تفدبر فتي ربي براك عبد ملء تأجرت وتون تور ورثات جل الرسول ربي عليه الصلاة والسلام خروق أبجدي أكملين لابتين أكملين تهين مي سكناتك ورك أناني وري هوري ربي نما هدو أوجته هوري ربي ست كني جابوا ما ربي ست كني نمانة تكني أف غافرنو لش جل إكبنا هنا أف تويرنو ما نبيل أف تأسينتون بشرى عاجلات أمو ولا أذهبتم طيباتكم في حياتكم الدنيا ورى ربي يقول أن جدت شوف غافر مؤمن توتا ورى ربي التأمني ورى ربي نقوم سي ربي صداتو ورى إفاتي اللي ساترتو بشرى عاجلة إن شاء الله هي سلا آخرتك وفهمت سن الرا قمتشو إساني تف ربي وإساني إرجي أما نما هجين إسابد ببقلت إسابد كدنيا لسا ربي إسا كهوى النفس إسا ربي إسا كما سيدة بلالة كتا كمانين نفني كإني ترتيب دينا الرابيه كواني إني أريد أوف جاهلية كهورين إساء جاهلية درقار هورين إساء درما لاتبه كارتكين ربي كإني باسوف وامبرات كإساء قال نيسو ربي كإني قلتهم فتو كبرات كإساء أوم ربي كإني قبر أمو كبرات ورن إفاجين إساء كنتاتي وانسلا آخرة أرقدت وانسلا آخرة أرقدت دنيا تنياتي في التربي إسان جدشو هدى كياما ورأكسي تيمتي ورأ ترتيب المنامات الربي والقه رب نهاتاسس إخوتي وأحبتي في الله إخوة يقول رسول الله صلى الله عليه وسلم إذا صار أهل الجنة إلى الجنة وأهل النار إلى النار جيء بالموت حتى يجعل بين الجنة والنار ثم يذبح ثم ينادي منادي يا أهل الجنة خلود فلا موت ويا أهل النار خلود فلا موت فيزداد أهل الجنة فرحا إلى فرحهم وأهل النار حزنا إلى حزنهم ور جنتها قرى جنتها ور عذابا اللي قرى عذابا فئته نمو قبته وجئ دوتنا في دنيج دو جنتها في عذابا كايني قرب سهولا كغافق أبو برو فكاتجا ور جنتها وامنيت بيتني وان كان جنان اني بين جئ رفته ور جنتها دوتي كلين وبرت إنسان نتفتجلي
warra azaba wa mani baytani wan kana jannan eni bayna du akale du ne biratarre ashu ashu baganu fiddani yo dura du ti hinjirtu jadanit gammanne rifanne amma modufun isi haja ittinu jira ganduma ibidda kana kessa nu hato gogo rabbi jadani ittigammadan du ti jiddu jannata fi azabati tiqra amte lallaban jiha rabbi irata hellallaba amalle ya ahla aljannati khuludun fala maut دوتي قرأمت والرجنتا تيهو قبصمت ويوفان ويوما في ألفنا تيسين قبط تنصن دواما دوتي انجرت جلاني يا غمتشو إساني ورع ذابا ليوا مني دوتي قرأمت دندي سلبنا كيسين قبط تنصني قلود فلا موت دواما دوتي لبو إسنت تنقفت جلاني ناسو ناسو دراني رندبارتي ورع ذابا لإخواننا بولي ينكين يوغا فدوتي قرأمت إبدا جراتي gandi ibidda susin dawa dawamu ma yorabbi sinjade lafatamtu sifudasi esa daita kullama nadijat juluduhum badalnahum juludan ghayraha ibidda kana kensati warra ibidda chinachi kun gubata yosutu kani tijijirra haga kun margu jada rabbin kena subhanahu wa ta'ala yokun illesu takun marge kani tijijirra jada subhanahu wa ta'ala warra kana mudata mumiti warra nagaya rabbi isani muri rabbi nuhata asi sukanarra kaya antuni kaya atidande tumiti ya akhi alayna anna takillaha subhanahu wa ta'ala طيب wanada ashabu nari ashab al janna an afidu alayna min al ma'i au mimma razakakumullah qalu inna allaha harramahuma ala al kafirin warra ibidda kiasa chaljad ajirutu gubata ajirutu أكما دراني رحمن جدوك إن جرى سياني ور جنتا تتل اللبن يا أخي ور جنتا تتل اللبن وان هرارا جهنم نرتك أبلي سوهيت النو برمت آجل أنين وان يو إسانيات النم غمت شيسو في يو نغندن فجهنم نتك أبلي سوهيت النو برمت آتجرو إلما نمات تنجر جل أنين مال جل ور جنته قالوا ان الله حرمهما على الكافرين نيما جنتك سغافه تنسلچو ربي حرام غدي جرا او وا غدي جرا اسنرت ارغچون ان انجو جدنين ابدا انون كجلنا وانا كنا جد ور جنته بريونا نيت ديرسان جدا يوكا ديرسان نيتين جدا يوكا ابا علم جدا علم تو ابان جدا بر رحم ما في غرلافني كلا جدو اساني جرتو سني چتا جرتين جرتو فود ربي أشي جدو جنة هاجرة ور جنة كيسة جرا يا أخي ربي إنك أن رحمة إبا أومي إبا كيسة تكتي فود أنا فتنا بوسى جد رسول ربي عليه الصلاة والسلام رحمة تكتي ربي لفتنا كاه إرى أكا أتر جدو تنها إتشون إلمو والإنتات رحمة ربي إنت بوسى سن إرى ساني واتي وفي إرى إجتنا صداتي لك إرى القبطة رحمتك كنت ربي لفبوس سن الرا بننس دن قراك غوسا اساءة مر بيت كن غوتون يود الهورا هرم غورته علم وفيت تجل جل چيسه هوسس رحمتك كنت سنت هرته كن لي اول فود سن ول دب غوتت ور جنتك سغديس يا اخي رحمتك كنت تجر دار السلام والله يدعو الى دار السلام ويهدي من يشاء الى صراط مستقيم دار السلام كيتنا ربنا هاغي فضلي وفيت سبحانه وتعالى كيتنا ربنا هاغي اخوه يقول صلى الله عليه وسلم لا يدخل احد الجنه الا اري مقعده من النار لو اساء ليزداد شكرا ولا يدخل احد النار الا اري مقعده من الجنه لو احسن ليكون عليه حسره والاحاديث هذه كلها في صحيح البخاري احاديثنا من تنقاقكم غوتون صحيح البخاري توكچي ور جنتا اكما ملكا هندمه جنتا تندلو هذا جهنم من زياره جد رسول ربي عليه الصلاه والسلام جهنم زيارا
Oso duriyo duniya jirtu ifajen si badde mu'minti chanja anabbo. Oso duriyo duniya jirtu bobbagalti si badde. Oso duriyo duniya jirtu nyata ugitin fuda herumni si badde. Oso duriyo duniya jirtu adadina godatte. Oso duriyo duniya jirtu hawa nafse keti ilaha godatte. Oso duriyo duniya jirtu namni akka kiyahin jiru yom dalateyu ananna machala. Ananna marra beka jachu kabate. Botan kubsumateti asijananin. Amma sifa babaddu san kulli irrayo duniya jirtu rabbi najasi base. Halkani fi guya ka imimani taate. Halkani guya ka warwata ka ganda kanati ebotu taate. Ufirra gara gali jananin ke enke darussalami. Darussalam. Achini sagayan. والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم مثل الجنة التي وعد المتقون تجري من تحتها الأنهار أكلها دائم وذلها تلك عقبى الذين اتقوا عقبى الكافرين النار الجنة يا حبذا الجنة واقترابها طيبة وبارد شرابها طيبة وبارد شرابها الجنة الجنة عليك بها إذا سألتم الله الجنة فاسألوه الفردوس الجنة دار المتقين الجنة دار المؤمنين ورا ربي تأمني ورا ربي صداتي كي ورا سنيدي ملك أقلون إيمان جري مجوش أقلون إيمان جري فنيان بوتا أقلون إيمان جري ماستيكا ألنشان كرباتي قول أتاني أتشد أكون إيمان جري أفتي تونا زي تفتي كرر جناتي تفتي توني كرر دعاتي تفتي توني كرر والتجي قلماتي تفتي توني ماستيكا نياتا كرباتي قول أتاني شميزة نبابا قبانين إيباني نمر إجتا ملك أقون إسان تلفي كراجلا غران إيمان جري تون تنا أسمت تغتي Hafte tu nasit Masakin atna kadura gurba Masakin du'afa Fiyad du'afa wal masakin Jatta jannan rabbi kenna Fiyad du'afa wal masakin Ihtajjati jannatu wal nar Jannata rabbi ti fi azab rabbi tuyu wal falame Azab ni wan jatte Mutajabirtotan na kiesta gala jatte mujrimni Kohmi fun badanni Dar jabes Kalbi jabes كوان جلو برباده الله لأنه كان نغالة جتن مساكينا في ضعفاء نغالة جتن جنن ربي الله جدو جرى لماني أرارس ربي كينا سبحانه وتعالى أيتها الجنة أنت رحمتي أرحم بك من أشاء أنت رحمتك يا أبا فلسين كان نساجل نجئين وأيتها النار أنت قدبي أعذب بك من أشاء أنت دلن سوتي يا أبا فلسين كتاتا جل جدئ ربي كينا سبحانه وتعالى إخواننا بليان كيا جسمي دن كيا أرضي ربي سكاهي كلت أرضي ربي سكاهي كلت ربي صدر أكما ورّي جنة عذاب زيارة قلي ورّي عذاب اللي كلتي أكما سلبتين إبدتين قلو جلي رسول ربي حاسي مانيف جنة إسفين نجلي وصويا دنيا جرتو ببقلت سبد ستولت وصويا دنيا جرتو حاسوين ستولي نهاتا رجيتين ستولي تو كتما إسلاما إجارو أن تولت فانتك دينا كيسا قطابت غندا كان تويو ايه اتقبت تجلانيني اما ارقى يو دنيا جرتو افاجن سبد غند غند كيتي متي جلانينكم سيني ملو غري بداتي مجلاني ابدتي غتن سينا دوراني ايران غابيد وبلسا دوران سينا ايران سينا برا كني دبلتو اكن اتدلا غني اخواننا حاسويني بايتف حرت في ان جسمي دنكيا يا نم ربي تمن علم هنتلان يا نم ربي تمن جار سجارتين يا نم ربي تمن حواسا في علماء ساتين ربي كيس صداتا اكابر علماء غوردا في دعاني جد غليين كجلين جلنا اول فاجر تنله كلتي بروم ساتي تركم فد حقيقه دين نبي كنا بردا فيسبوك ما في واتساب ملالتني جوجل ما بنتني احكام شرعي احاديث دربا كسنة
sanada isa himbe ne futani ummata matani warirtina jilbi fadda belan debudan ulama islama jara gaditaa ittichaba ittibela ittidebodati kubadda dina nabi kenna qasdi mal hamile rasul rabbi hadisa kanarra salafni ba'da isani mal rafudate garte ulama di mazahiba mal rafudate ulama di garte tin asriyota kenna mal rafudate maqsuni khalqi kanamara mal akate hikma kanarra kubaddati wan jar dura rafudate tanjim fu rafudate kubadda bifakanati wan bilchati ummata sora wan bilchati ummata sora jadalan guddatina murumin guddatina inma ahlaka alladhina min qablakum kasratu masailin wa ikhtilafuhum ala anbiya'ihim hakadha ikhwanana rabbi kana hasadanu gafi guddachun murumedaf khilafa guddisun gariniti bintama ummatati kufnana ummatati hawasa arka biye qabachiftani kufiftani araramu fi rabbinu kenne isini dage isin qebale rabbinu hajadu nuha dagayu nujalan didin nuha kennu nun dogatin nuha wayamu nun salbisin nuha urgesu nun ajesin nuha qebalu nun debisin ya rabbinu dagahi ya arhamar rahimin on nufute gan nun debisin rabbiki ya tokochakiyo wan ilmantenna wan gartetinin ammo gugurda kenna wan diradu barti kenna wan lafa jaba kenna wan biyotenna biyotenna ana ya rabbi atinu dubaddu lamura konnutin debin illa jinkan nutin debin lamu belin nutin debin lamu warana shibrin nutin debini lamu burjaje nutin debini lamu dina kenati namni malabasu nutin debini rabbikiyo dina kana ke satti ya rabbi nutis dina kana ke satti ya rabbi nutis dina kana ke satti ya rabbi nutis la ilaha illa allah alazim alhalim la ilaha illa allah rabbul arshil azim la ilaha illa allah rabbus samawati wa rabbul ardi wa rabbul arshil karim subhanaka la ilaha illa anta inna kunna min adh-dhalimin allahumma farij alhammi wa kashif alghammi mujib da'wati almuttarin rahman ad-dunya wal akhirati wa rahimahuma ارحمنا رحمة تغنينا بها الرحمة من سواك يا رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.